دروت ءُ درہبات شرفمند چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ مرچی ما گپ جنیں بلوچی اولی گدار نازک ءِ باروا۔ اے اصل یک چمشانکے کہ چمشانک داتا بانکیں نبشتہ کارے مہپارہ حنیف ءَ۔ ما اے ناولیں بلوچی کستیں اولی کستیں گداریں ناول یا گدار نازک کہ ایشی نبشتہ کار انت سید ظہور شاہ ہاشمی۔ ما اے ناول ءَ چاریں کہ مہپارہ کستیں آ چے جیڑیت اے گدار ءَ کہ آ وانیت۔ آئی جتا جتا کستیں ریفرنس ہم کستیں داتگ۔ دوستاں، آ نبشتہ کنت کہ دنیا ءِ راجدپتر ءِ سرا چمشانکے دیگ بہ بیت، تاں اے گپ تچک بیت کہ دنیا ءِ تہا اولی یا بنداتی کاراں راجدپتر ءِ تہا وتی جتائیں ارزشت ءُ بستارے است کہ آ کرنانی کرن ءِ گوزگ ءَ پد ہم راجدپتر ءِ تہا کستیں آہانی بستار ہچ رنگ ءَ کم نہ بیت ءُ دائم یات کنگ ءُ گیر آرگ گوشگ۔ اے رنگیں کستیں نایابتیں کار بنت۔ ہمے رنگ ءَ نازک کستیں سید ظہور شاہ ہاشمی ءِ گدار بلوچی لبزانک ءِ اولی کستیں بستار ءَ داریت۔ بلوچ ءِ کستیں کہ بلوچی لبزانک ءِ سفر ءَ آ وتی مٹ وت انت۔ ءُ ہر وہدے بلوچی لبزانک ءِ کاروان ءَ دیما روان کنت۔ نازک ءِ قد ءُ بالاد وتی جاہ ءَ برجاہ بیت ءُ نمیران بیت۔ سید ہاشمی ءَ بلوچی ردانک ءِ نہ بوگ ءُ بلوچی کسہی کستیں لبزانک ءِ ڈکالی دیستگ ات، آئی ءَ کستیں نازک کستیں نبشتہ کتگ ات کہ بلوچی لبزانک ءِ اولی گدار انت۔ مہپارہ حنیف کستیں دیمترا چمشانک دنت نازک ءِ باروا، گوشی کہ نازک بندات ءَ یک 20 تاکدیمی کستیں آزمانکے بوتگ کہ سید ءَ باز وہداں پد دوبر کستیں ہا نبشتہ کتگ، دیما برتگ ءُ گدار ءِ دروشم ءَ کستیں آورتگ۔ سید وتی کتاب ءِ پیشگال ءَ وت نبشتہ کنت، مہپارہ حنیف کستیں ایشی ءَ کوٹ کنت۔ آ گوشیت کہ ماں رم امبار ءَ یکے ہمے نازک ات کہ اے 20 تاکدیمی کستیں آزمانک یا داستانے ات کہ سال 959 یا 958 ءَ کستیں آ نبشتہ کنگ بوت ءُ انوں 969۔ چہ 10 سال ءِ مدت ءَ رند کہ من پدا یک چمے چارت، گوشے زاناں دل ءَ یک نوکیں دوستی یے پہ ایشی ءَ چست بوت ءُ لوٹتوں کہ کمے ایشی ءَ دراجتر ءُ مستر بکناں۔ ندوں کستیں آ دست ءَ ات ءُ ایشی ءِ در ءُ بہر ءُ بہرگاناں ردوم زیراں۔ رند ءَ کہ پہک نبیسوں کرت، چاراں دانکہ جہدوں بے مز نہ انت۔ دل ءَ ماں بلوچی ندکاری ءَ نوکیں کتکاری ءَ ہومان کرتگ کہ وتی من ءَ پہ آپسرے سر بوتگ ات۔ بلے وتی من گوں وشمنی ءَ گیشتر سیادی کنت ءُ بن کستیں جہان ءِ من۔ ایشی ءَ کستیں سید ہاشمی وتی کتاب ءَ انچو نبشتہ۔ دیمترا مہپارہ حنیف کستیں چمشانک دیانا گوشیت کہ واجہ ءَ اے ہم گوشتگ کہ اے گدار نازک وہدے من کریم دشتی ءَ کستیں بندات ءَ پیش داشتگ ات کہ واجہ ءَ گوشتگ ات کہ اے ناولے۔ اے بابت ءَ سید ءِ جند ءِ گپ چوش انت کہ آ ہمے کتاب ءِ تہا نبشتہ کنت۔ آ گوشیت کہ سالے گپے ءَ رند دبئی ءَ ماں بے وطنانی بندر گیسس ءَ وتی تہتگی بادگیر ءِ پیش ءِ کاپر ءِ چیرا گوں کریم دشتی ءَ کستیں ما ہمزان اتاں کہ نازک ءِ ترانگ ءَ کپتاں۔ آورت ءُ کریم ءِ دیما ایروں کہ اے نازک انت۔ نازک کریم پہ بے سمائی کستیں ہا شربند دروازگ ءِ نیمگ ءَ چارگ ءَ لگ۔ من آ ترانگ ءَ گیت کہ ایشی ءِ بارہ ءَ من گوں آئی ءَ گپ جتگ ات۔ کریم ءَ گوشت کہ تو وتی بوان ءُ منی گوش داراں۔ کریم ءِ اے گپ ءَ من دل ءَ کمے دگر بوتاں کہ وتی بونت ءُ منی وانگ ءَ باریں دلگوش دنت کہ نہ دنت۔ من ناعلاجی ءَ پہ نادلکشی وانگ بنگیج کت۔ سید گوشگ ءَ گپاں۔ بیگاہ ءِ ویل ات۔ نازک آئی ءِ نیمے وانگ ءَ رند اوسپان کرت ءُ چاہ ءُ چلیم ءَ رند پدا کار دست جت، دانکہ تانسر برت۔ بزاں تاکہ گڈسرا من ناول۔ کریم چہ درستان ءُ ساری منا ایش بگوش کہ اے چی یے؟ سید جستاں چہ کریم دشتی ءَ۔ کریم دشتی گوشی، ناولے۔ کریم ءَ اے پسو پہ نامہتلی دات۔ گوں کریم ءِ اے پسو ءَ منی ہما وتی من الم بوت۔ بزاں انچوش کہ من وتی منا اے گدارے یا ناولے کرتگ ات و کریم ءِ اے ردا جوانیں زانتکاری ءِ کستیں آ واجہ انت۔ کریم دشتی ءَ گوشگ۔ اے کستیں سید ہاشمی ءِ گپ۔ نوں ماہپارہ چی گوشیت، چے نبشتہ کا گوشی کہ نوں نازک ءِ جند ءَ چاریں کہ چونیں گدارے و چونیں کارست و کسہ ئے۔ نازک گدار ءِ مستریں کارست بزاں مین کریکٹر یک جنیں آدمے۔ آ نازک انت کہ بازیں ہڑ و جنجالاں ابید ہم وتی زند ءَ پہ عزت و غیرت کستیں گوازین۔ اے ناول یک تیاب دپی ہند و دمگی ءِ سرا انت کہ تیاب ءِ مردمانی زندمان ءِ سرا انت کہ تیاب گورا نندوکیں مردم کہ آہانی لاپ گوں دریا ءَ بندوک انت، آ کہ استیں زرا رونت، بزاں دریا ءَ رونت، وتی لوگاں والین انت۔ ہمے مردم چونیں جنجال و گماں گوں کہ استیں دوچار۔ اے گدار ہم ہمے رنگیں تیابیا نندوکیں زال نازک ءِ کسہ۔ ایشی ءَ کہ استیں ماہپارہ ڈسکرائب کنگا ایں نازک ءِ ناول ءَ۔ آ گوشیت کہ اے گدار ءِ تہا سید ءَ تیاب دپی زند ءِ دروشمے دیما آورتگ و جنینے چچو گرانیں جاورانی استیں دیمپان بیت و شوم و بدبہت گوشگ بیت۔ واجہ ڈاکٹر عبدالصبور بلوچ کہ استیں کسہی لبزانک کہ استیں آ 2009 ءَ چاپ بوتا، آئی ءِ تہا کہ استیں نبشتہ کنت کہ چہ ایشی ءَ ابید سید ظہور شاہ ہاشمی زگریں و پہکیں بلوچی نویسگ ءِ ردا لبزانک ءِ تہا پجارگ بیت۔ اے ناول ءِ تہا ہم سید ہاشمی ءَ زگریں و پہکیں بلوچی کارمرز کنگ ءِ کسے نازک یک، نازک ءِ بزاں کارمرز کتگ پہکیں بلوچی۔ و نازک ءِ یک دگہ شری ایش انت کہ اے ناول استیں کسہ ءِ سرا نہ انت، بلکنا نویسوک ءَ چہ وتا ایشی ءِ کسے ہما کسہ ءِ سازتگ و ایشرا ناول ءِ دروشمے داتگ۔ اے ناول ءِ تہا وانوکاں تیاب دپی ہند و دمگانی بابت ءَ معلومداری ہم باز رسیت۔ زر و کسے میدانی زند ءِ دروشم، زر دریا ءِ بابت ءَ گالبندیات ءِ ردا ہم اے ناول مزنیں بستارے داریت۔ چہ ایشاں ابید اے کسے ناول ءِ تہا کسے کردار درآمد گندگ نہ باں، بلکہ آ اے کردارانی وتی عہد و وتی ہند ءِ نمائندگی ءَ کسے ہمے کردار شری ءَ کنت۔ اے ناول ءِ یک مزنیں شری ایش انت کہ ایشی ءِ تہا بزاں ہما بنی کرد ایں، مین رول ایں، آ کسے جنی آدمی ءَ دئیگ بوتگ۔ او اے دود و روایتاں چہ چٹ جتاہیں ہبرے، پرچے کہ مئے ہما کہ نویسوکیں بنی کرد کسے گیشتر مردیں آدم بوتگ۔ اے ناول ءِ کسے پلاٹ ءِ منطقی کسے وحدت کسے لاجیکل یونٹی آف پلاٹ ءَ را دارگ ءِ جہد ہم کنگ بوتگ۔ اے ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ گپ اتنت کہ ماہپارہ کسے کوٹ کتگ ات۔ ماہپارہ پد دیمترا اے چمشانک دنت ءُ گوشیت، گدار ءِ کارست نازک یک شریں و وشتبیں مردمے، گوں وتی لوگ ءِ واجہ و وتی چکاں وتی زند ءَ وش گوازینگ ءَ۔ کہ اناگہ یک شپے مزنیں گواتے ات۔ نازک ءَ وتی چکانی پتا گوشت کہ مرچی زرا مروت، بلے میرین نازک ءِ گپ ءَ نہ زوریت و آ روت۔ میرین ءِ روگ ءَ پد کستیں سک ترند بیت و درستیں گوات سک ترند بیت و درستیں ناودا واتر کناں، واپس کایاں، بلے میرین ءِ ہچ حال و احوال نہ بیت۔ میرین ءِ بیگواہی ءَ پد نازک رندا گوں جامی ءَ سور کنت کہ جامی ہم یک ناودائے و دریاوردانی کار ہمیش انت کہ ناودائی بکن یا جانشوے ببو۔ ہمے رنگا جامی ہم انچیں شرتگے ءَ زرا گار بیت۔ ہمے رنگا نازک کہ استیں سے سانگ کنت۔ پدا گوں عمر ءَ نازک ءِ دلسیاہی کہ یک بے وسیں جنینے عمر ءَ باز پریشان کنت۔ نازک ءَ اے قصہ نازک ءِ سور و جنوزامی ءِ و آئی ءِ گزرانکی جیڑہانی و تیاب دپی زند ءِ چاگرد ءَ۔ تکنیکی حساب ءِ بارہ ءَ کہ استیں ماہپارہ حنیف کہ استیں، اگاں تکنیکی حساب ءَ بچارے، اے گدار سادہ بیانیہ تکنیک ءَ، بلے باز جاگہ ءَ مونولاگ تکنیک و فلیش بیک تکنیک ہم گندگ، بلے گیشتر سادہ بیانیہ تکنیک ءَ۔ شرف شاد کہ بلوچی ءِ جوانیں یک نبشتہ کارے، رجانکارے، آزمانکارے، آئی ءِ گوشگی کہ کارستانی نیمگا دلگوش گور کنگ ءَ پد اے گپ دیما کئیت کہ سرجمیں گدار ءِ تہا اگاں یک کارستی ءِ تہا سرجمی گندگ ءَ کئیت، گڑا آ نازک انت۔ وتی سکی و جیڑہانی تہا آ رنگ و دابا مکمل کستیں، آ بیلنس انت۔ و ایدگہ کارستانی تہا باز رنگی ءَ گوں کسہ ءِ ہمراہی ءَ ڈیولپمنٹ کستیں گندگ ءَ نئیت۔ اگاں کسانی حد یا اخلاقی بدلی ءِ کسانی چکاسی ءِ تہا کسے کپیت، گڑا آ ہومر ءِ کارست۔ بلے اے ہم چوشیں بدلی یے نہ انت کہ یک انسانی ءِ دل و سر و پراں گوں اے زانگ ہچ مشکل نہ انت کہ چونیں تب و زانشتے ءَ گوں بستگیں کجام دودمان ءَ گوں سیادی۔ بلے کستیں گدار ءِ پلاٹ ءِ ہما کردار ءَ کہ ادا کنگ ءَ ایں، آ اے وڑیں نہ انت کہ راجدپتر ءَ بیان بہ یا فکری صورت حال ءِ گرنچی بہ بوجن و دیما بیان۔ ایش اتاں واجہ شرف شاد ءِ کستیں گپ کہ ماہ پارا کستیں وتی ہمے چمشانک ءِ تہا آئی ءَ کوٹ کتگ ات۔ آ دیمترا کستیں واجہ غنی پرواز ءِ نبشتانکے ءِ سرشون ءَ ہم ہمے وتی چمشانک ءِ تہا نبشتہ کنت کہ آ واجہ صبا دشتیاری ءِ کتاب ساچان و ساہتو ءِ تہا نبشتہ انت۔ آ گوشی کہ سید ہاشمی بندر ءَ شاعری ءِ مردمے کہ بلوچی ردانک ءِ رواج دیگ ءِ ہاترا ردانک ءِ نیمگ ءَ دلگوش دنت۔ واجہ غنی پرواز ءِ گپ ءَ گوشگ ءَ انت۔ اے پڑ ءَ گوں جوانیں رنگے ءَ کار کنت۔ سید ءِ سیمی پڑ کسیں ناول نویسی انت، آئی ءَ نازک ءِ نام ءَ یک کسانیں ناولے کسیں آ نبشتہ کہ بلوچی زبان و لبزانک ءِ اولی ناول زانگ۔ ایشی ءِ توکا آئی ءَ میر واجہانی زوراکی و گریب ءِ کستیں عکاسی کنگ ءِ کوشست کتگ۔ ہرچنت کہ ایشی ءَ تکنیکی نزوری مان، بلے کستیں بلوچی ناول نویسی ءِ پڑا اے ناول ہاسیں تاریخی درجہ و حیثیتے داریت۔ پرچا کہ اے بلوچی زبان و لبزانک ءِ اولی کستیں ہا ناول انت۔ ایش اتاں واجہ غنی پرواز ءِ کستیں گپ۔ دیمترا ماہ پارہ حنیف کستیں وتی چمشانک ءَ دیان ءَ گوشیت کہ اے گدار ءِ یک مزنیں ارزشتے پمیشکا است انت کہ یک انچیں وہد و زمانگے ءَ نویسگ بوتگ کہ بلوچی لبزانک ءَ ردانکی زبان کہ قصہ نویسگ بہ بیت نہ بوتگ، اے رواج نہ بوتگ۔ پمیشکا سید ءَ اے رنگیں تجربہ کتگ کہ پشپداں پہ ردانک نبیسوکاں رہبند و سکینے ہم و بلوچی ردانک ءِ دیما برگ ءِ جہدے ہم۔ اے گدار ءِ تہا بوت کنت کہ لہتے ازمی نزوری بہ بی۔ اے ہم ہمے سبب ءَ کہ سید ءِ اولی گدار انت و اولی تجربہ انت و بلوچی زبان ءِ اولی گدار انت، پمیشکا ازمی نزوری باز جاگہاں گندگ بنت۔ انچو شرف شاد وتی نبشتانک ءِ تہا آ چو گوشی کہ ادا پدا ماہ پارہ کسیں کوٹ کنگ ءَ انت، شرف شاد ءِ نبشتانک ءَ آ گوشیت کہ اے گپ، شرف شاد گوشگ ءَ انت کہ اے گپ وتی جاگہ ءَ راست انت کہ ماں بلوچی لبزانک ءَ ڈسکس بوتگ سید ہاشمی ءِ نبشتگیں گدار نازک وتی ٹریٹمنٹ ءِ، کستیں ہما پریزنٹیشن ءِ حساب ءَ چوشیں مزنیں گدارے نہ انت۔ ایشی ءِ درستاں مستریں ارزش ءِ سوب بگندے اے بہ بیت کہ نازک ءِ نام ءَ سید ہاشمی ءِ گران و سنگینیں بالاد ہمگرنچ۔ دومی سبب اے بوت کنت کہ اے بلوچی ءِ اولی کستیں گدار گوشگ بیت۔ چد و پیش ماں بلوچی ءَ مارا چوشیں ہچ وڑیں کستیں تجربہ گندگ ءَ نئیت۔ ایش شرف شاد ءِ کستیں گپ کہ بانک ءَ کوٹ کتگ۔ بانک ماہ پارہ حنیف کستیں ہا وتی دیمتر ءَ نبشتانک ءَ چمشانک ءَ دیان ءَ گوشی کہ انچو نازک ءِ کارستانی بحث و لہتے کستیں ما چاریں آنی نزوری گندگ ءَ کئیت کہ یک گداری ءِ تہا بنکی کارست ءَ گوں نزیکیں مردمانی زند حال و مارشتانی سرا آ رنگ ءَ گوشگ و نبیسگ نہ بوتگ۔ دیمتر ءَ پدا کسیں شرف شاد ہم ہمے نبشتانک ءِ تہا نازک ءِ کارستانی بابت ءَ آ نبشتہ کنت و گوشیت کہ کارستانی نیمگ ءَ دلگوش گور کنگ ءَ پد اے گپ کستیں دیما کئیت کہ سرجمیں گدار ءِ تہا اگاں یک کارستی ءِ تہا سرجمی گندگ ءَ کئیت گڑا آ نازک انت۔ نازک کسے مین کریکٹر۔ شرف گوشیت کہ وتی سکی و جیڑہانی تہا رنگ و دابا مکمل و بیلنس انت۔ اے دگہ کارستانی تہا باز رنگی ءَ گوں قصہ ءِ ہمراہی ءَ کہ استیں ڈیولپمنٹ آ گندگا رہے۔ اگاں کسانی حدے ءَ اخلاقی بدلی ءِ کسانی چکاسے ءِ تہا کپیت، گڑا آ ہومر ءِ کارست انت۔ بلے اے ہم چوشیں بدلی نہ انت کہ یک انسانی ءِ دل و دردانی کشاں چیزیا رند بدل بیت۔ گوں درائیں کارستانی سر و پراں گوں اے زانگ ہچ مشکل نہ انت کہ آ چونیں تب و زانشتیا گوں بستگیں کجام دودمانا گوں سیادی۔ بلے گدار ءِ کہ ہما پلاٹ ءِ ہما کردار ءَ کہ آ ادا کنگا انت، آ اے وڑی نہ انت کہ راجدپتر ءَ بیان بہ یا فکری صورتحال ءِ گرنچ ءَ ببوجنت و دیما بیان۔ سید ءِ نازک گوں وتی لہتیں نزوری و بازیں شریاں گوں بلوچی لبزانک ءِ تہا مدام ہست و ابدمان انت کہ اولی بلوچی گدار ءِ بستار ءَ مدام زانگ و پجارگ و وانگ بیت۔ وتی قد و بستار ءَ برجاہ داریت کہ نوکیں ردانک و قصہی لبزانک ءِ سفر ءِ بندات انت، بزاں اولی پدانک انت۔ شرمنداں، اش ات یک چمشانکے کہ ایشی نویسکار ات بانک ماہپارہ حنیف۔ او دوستاں، اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تو انشاءاللہ سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست سنگتاں الما شنگ و تالان۔ اوکے، مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ History maker Balochi.